الصالحي، عضوة بجمعية مسرح المدينة. أنا لاهية بالأنشطة. شنو خلاني نعمل الانيشيتيف؟ أنا مربية مختصة به، معناها الأشخاص ذوي الإعاقة هم يعني تلامذتي وأصدقائي. نجمش نقدم معناها حاجة هكا دو فالور هكا للأشخاص ذوي الإعاقة. فئة ماهيش بتحصل على حقوقها جملة، فئة يعني مظلومة برشا، خاصة يعني في الجهة اللي نسكن فيها أنا. هو توكي المترو معناها يهيئ معناها لينيا 5 ويولي اكسيسيبل للاشخاص ذوي الاعاقه، باش نعمل حاجه ما خير من اللي كنت نتوقعها. Dans le cadre du projet Decide, on a lancé 2 appels à initiative, donc sur 2 ans. Les 2 appelaient les associations à mener des actions de plaidoyer. C'était intéressant parce qu'aujourd'hui, ce qu'on constate, c'est que des initiatives du premier cycle ont été reproduites dans le deuxième cycle, notamment l'initiative qui concerne l'accessibilité des transports. Donc, un grand travail a été mené en première année du projet par l'association Une ville pour tous et Tunisian Forum. Et elle a été reprise par l'association Medina qui, elle a développé davantage cette initiative pour l'appliquer sur une autre ligne de métro. نهارت اللي سمعنا انه المنظمه الدوليه للاعاقه عامله ابيلا بروجي وعم باش تمولنا بديزينيسياتيف، تلمينا باش نفكروا في فكره مشروع. كل واحد جاي يلهث من بلاصه، كل واحد تعب من شيره. سالنا بعضنا وقلنا شنو زعما الانيسياتيف، على شنو نجموا نخدموا. غزر واحد فينا قال والله كلنا ظهرنا يعانينا من نفس المشكله تو اليوم الصباح اللي هي ترونسبور. هذيك الحاجه اللي خلتنا نجيو مخر وهذيك الحاجه اللي تعبتنا. هيك جات الفكره نتاع ترونسبور، قمنا بكتابه المشروع وقدمناه للمنظمه الدوليه للاعاقه، خاطر وقتها بالحق حسينا اللي الترونسبور في تونس هو المعرقل الوحيد لنشاط الاشخاص اللي في وضعيه الاعاقه. Le transport en Tunisie manque de moyens. De ce fait, le service reste en deçà des espérances des usagers. C'est une réalité que la société œuvre toujours de la changer, et c'est pour cette raison qu'on essaye de communiquer avec les associations qui nous permet de résoudre les problèmes, surtout des personnes handicapées, et ceci n'est pas toujours possible sans leur collaboration. On a fait l'expérience l'année dernière avec Une ville pour tous et c'était une expérience très enrichissante, et selon les recommandations, on a essayé quand même de résoudre pas mal de problèmes. Et cette fois-ci, c'était avec vraiment plaisir que nous avons reçu la demande de Madame Rafiqa de l'association Masrah al-Medina. Je lui ai bien expliqué la procédure adéquate à prendre et je me suis rendu compte que c'était en fait la continuité du travail que nous avons déjà entamé l'année dernière. عجبتني حكاية في البورتوس. علاش قلت ما تكونش الحكاية موجهة للترونسي، معناها من شوفور حتى للبي دي جي. تكتبت الانيسياتيف وهي معناها موجهة بالأساس لشركة النقل. مشيت لمدام الزويري بديت نحكي لها معناها على الانيسياتيف، قالت لي انه انت معناها هوني حاجتك بالمدير الموارد البشرية. قال لي اوكي، باش يحضروا معاك 5 معناها من سبيسياليتي مختلفة. كي حضروا النهار الأول وعجبتهم الفكرة وعجبتهم الحكاية، من غدوة هما اقترحوا عليا، قالوا لي عاود اكتب مكتوب للبي دي جي وقول له وعاود اطلب معناها اهل الاختصاص. وهما كل واحد عمل رابور، وصلت شي معناها 4 رابور معناها البي دي جي في النهار الثاني. تهبط نوت باش يهبطوا معاك معناها باش يعملوا معاك التشخيص. راهو ساي البي دي جي وافق لك، وراهو معناها حط لك 8 اخرين زاد باش يهبطوا معاك في التشخيص، وراهو احنا معناها انتريسي بالموضوع هذا ونحبوا نتعاونوا معاكم.
fois qu'on a fait un bon démarrage aujourd'hui pour le diagnostic, déjà on a détecté pas mal d'anomalies qui sont facilement médiables, c'est-à-dire on peut les réparer sans problème. ما كنتش متوقعة بالحق باش نوصل للنتيجة هذه، على خاطر كي شفت النومبر اللي جا من ترونسيو تفجعت برشا. وشفت اللي معناه اللي تلفت لي يقول لي جاني امر من بي دي جي، جاني امر من بي دي جي، معناها اوبليغاتوار عليهم باش يهبطوا. كل واحد يقول لك انا مانيش باش نسكت، من اليوم مانيش باش نسكت، انا باش نكتب، باش نحاول معناها نغير، باش نحاول معناها نحكي لزملائي، وكل واحد معناها من طرفه باش يعمل حاجه. واكيد مش اكيد معناها اكثر من اكيد انا باش نتحصلوا على ريزلتا باهي ان شاء الله.